أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا يستوي أصحاب النار وأصحاب الجنة. أصحاب الجنة هم الفائزون. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. إن رحمة الله خير من المحسنين. وما أرسلناك إلا رحمة للعالمين. وتبارك الله رسول الصالحين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا وسندنا ونبينا ورسولنا ورحيمنا وكريمنا وشفينا ومولانا محمد صاحب التاج والميراث والبراق والعلم دافع البلاء والوباء والمحنة والعداء والبحث والظلم والطال والطول والعود
سید العرش والجن جسمه مقدس معطر معبر منور في الحل والبيت والأدب صفته مكتوب في التوراة والإنجيل والزبور والفرقان لم شمس الضحى قد الدجى صدر الأولى نور الهدى كف الورى مصباح الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم صاحب الجود والكرم والله عاصمه وجبريل خادمه والبراق مركبه والميراج صفره وسدرة المنتهى مقامه وقاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده والموجود معبوده والمعبود ربه والسكينة لباسه والبر شياده والتقوى ضميره والحكمة معقوله والصدق والصفاء طبيعته والعفو والمغفرة والمعروف خلقه والعدل سيرته والحق شريعته والهدى إمامه والإسلام ملته وأحمد اسمه سيد المرسلين آمين الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتكين شمس العارفين سراج الصالحين مصباح المقربين محب الفقراء والغرباء واليتامى والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا إلى الله في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم سيدنا محمد ابن عبد الله نور من نور الله يا أيها المشتقون بنور جماله بلغ الأولى بكماله كشف الهدى بجماله حسنت جميل خصاله صلوا عليه وآله وأصحابه وسلموا تسليما كثيرا كثيرا هو الوارث دائم الحي القيوم الہی سرور عالم شاہ ابرار کا صدقہ شہنشاہ مدینہ احمد مختار کا صدقہ الہی ہماری ہر مشکل میں آسانی عطا فرما علی مشکل کشاؤ حیدر قدر کا صدقہ الہی راہ تسلیم و رضا کی کھا کر ہم کو حسین ابن علی سر چشمہ صدقہ الہی دعائے درد فرقت مانگ دے
تصدق خواجہ معروف قرفی سکتی کا جنے دو شبلی عبدالواحد ابرار کا صدقہ کفیل حضرت مول فرا ترتوسی مجھے دینا دول حسن مصر میں اسرار کا صدقہ الہی سید پیر پیران شیخ لسانی مائے مجھے طریقت مطلع انوار کا صدقہ محی الدین شیخ عبدالقادر شاہ جیلانی جناب غوث کے بنونا رخسار کا صدقہ شہنشاہ طریقت دربارہ پرور شاہ سید محمد سرور و سردار کا صدقہ الہی شاہ سید حسن اور شیخ ابو عباس کی قدر وہاب الدین قسیم باداں سرار کا صدقہ برائے خواجہ سید محمد قادری یا رب مجھے دینا جلالے قادری ستار کا صدقہ برائے خواجہ سید محمد قادری یا رب مجھے دینا جلالے قادری ستار کا صدقہ شاہ میرا فرید بکر ابراہیم ملتانی اور ابراہیم مخدم انوار کا صدقہ شاہ اشیاء شاہ حضرت منبع الفا محب حق حبیب احمد مختار کا صدقہ جو آنکھیں دی تو آنکھوں کو عطا کر سے نظارہ شاہ عبدالصمد کے دکھائے دیدار کا صدقہ دیا ہے تو دل میں درد دے اور درد میں لذت شاہ رضا کی شیریں گفتار کا صدقہ کلے بوستان زہرا سید اسماعیل رضا کے جناب شاہ اللہ گور شاہ سوار کا صدقہ نجات اللہ حضرت حاجی خادم علی کامل امین لشکر دی قافلہ سینار کا صدقہ امام اولیاء ابن علی لفظ دل زہرا میرے والی میرے وارث میری سرکار کا صدقہ غدائے عشق ہوں فرد میرا دامن مرادوں سے انہی کے چشم مست کے سوئے انگار کا زکات و خوبی رشک و نگار و دانور ملے ایوانے وارث کے در و دیوار کا صدقہ یہاں سے مانگنے والا کبھی خالی نہیں پھرتا اسی روزہ کے ہر ظاہر ہر سوار کا صدقہ عطا فرما الہی عطا فرما الہی اپنے بیگم کو شراب معرفت تصدق اپنے ہر میں خار کا صدقہ تصدق میں کلے کے اپنے ہر میں خار کا صدقہ عطا فرما الہی اپنے محبوبوں کے صدقے میں میرے اوبٹ میرے اکمل میرے عزت میرے محمد جان کا صدقہ هو الوارث دائم الحي القيوم هو الوارث دائم الحي القيوم وارثا خل بیدی بحر رسول عربی مدنی القرشی ہاشمی مطلبی وارثا البے خاتون قیامت مدد پے زہرا سمرے باغ رسالت مدد وارثا بحر علی ساقی کوثر مدد فاتح خیبر مدد وارثا بحر حسن سب رسول دو جہاں عالم
بہرے حسین ابن علی جانے بطول کوہرے پہرے ولایت گنے بوستان رسول وارثہ بنما جمالے پیشتن رحمت برما بہکے پنجتن وارث ماں نظر دے کر خیش بکو بشنو فریاد رواں حاجت درویش بکو شاکر خستہ جگر سوزے دروں میں خد بہرے نظارہ تو شوق فنوں میں خد قصہ معروف غمگین صدا وارثہ در حضرت سلطان ان فنائے درجات خود مارا تمام ختم شدے قصہ اکنو والسلام سبحان ربی